جاني تنهنجي جيت مون هٿ ٻڌي هارايو. جدائي جي درد ڀري تحرير آ ته ڪڏهن ڪڏهن زندگي ۾ ڪجهه اهڙا ماڻهو ملندا آهن جن جي اچڻ سان هر ڏک وسري ويندو آهي. سندن مرڪ دل کي سڪون ڏيندي آهي. سندن ڳالهيون زندگي کي نئون مطلب ڏينديون آهن. پر وقت جڏهن پنهنجون ويساهگهاتيون ڪندو آهي ۽ وقت جڏهن پنهنجون ناجائزيون ڪندو آهي تڏهن اهي ئي ماڻهو اسان کان ايترو پري هليا ويندا آهن جو سندن آواز به ياد بڻجي ويندو آهي ۽ ها جدائي جو درد به عجيب هوندو آهي هي هڪ اهڙو زخم آهي جيڪو ڪنهن کي نظر نٿو اچي پر انسان کي اندران ئي اندران کائي کوکلو ڪري ڇڏيندو آهي پر دل هر پل خاموشي ۾ روئندي رهندي آهي ۽ ها ڪي راتيون اهڙيون هونديون آهن جڏهن ننڊ اکين کان رسي ويندي آهي، يادون ذهن ۾ جاڳنديون آهن ۽ دل بار بار هڪ ئي سوال ڪندي آهي ته ڇا منهنجي محبت ۾ ڪا ڪمي هئي يا ڪا گهٽتائي هئي يا قسمت اسان کي گڏ رهڻ نه ڏنو. وقت ته گذري ويندو آهي پر ڪي ماڻهو وقت سان گڏ ناهن وسرندا. سندن ياد هر خوشيء ۾ اداسي آڻي ڇڏيندي آهي. ڪڏهن ڪنهن رستي تي هلندي، ڪڏهن ڪنهن گيت کي ٻڌندي ته ڪڏهن ڪنهن خاموش شام ۾ اوچتو سندن چهرو اکين آڏو اچي بيهندو آهي ته دل ڪچي گهڙي جيئن ڀڄي پوندي آهي. اڄ به دل جي ڪنهن ڪنڊ ۾ اها دعا زنده آهي ته جتي به هجين خوش هجين پر دل جو هڪ حصو خاموشيء سان اهو چوندو رهي ٿو ته ڪاش قسمت وري به هڪ ڀيرو اسان کي ملائي ها ته مان صرف ايترو چوان ها ته توکان پوء زندگي ته گذري وئي پر جيئڻ جو احساس ڪڏهن به موٽي نه آيو. محبوب سائين!